زينل خان راجپت. جو هن ڏکي وقت ۾ بابا سائين جي وفات کان پوءِ توهان اسان جو ساٿ نبھايو آهي. سائين جمن شاه جڏهن اڄ کان اٽڪل 200 سال پهريان پنجاب مان هجرت ڪري سنڌ آيا ته هنن کان ڪنهن پڇيو ته سائين توهان پنجاب ڇڏي سنڌ ڇو آيا؟ سائين جمن شاه جواب ڏنو ته بابا مونکي پنجاب جي اميري کان سنڌ مولانا محمد والا علی محمد اجمعین برحمت اللہ.